لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَقَالَ اللَّهُ تَعَالَى فِي مَقَامٍ آخَرَ في شان حبيبه صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب دوست محبت سان حضور پور نور صلی اللہ علیہ وسلم جے متا درود شریف پڑھو جن دوستن کے درود شریف ایندو آ اوے پڑھن جن کے نہیں دعا ان تے معیار کانے اللهم صل علی سیدنا و شفیعنا و حبیبنا و نبینا و مولانا محمد النبی الامی و علی آلہ و صحابہ و ازواجہ و اہل بیتہ عدد کل معلوم لک دائما ابدا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تمنا ہے کہ اس دنیا سے جہالت دور ہو جائے سب آمین چو تمنا ہے کہ اس دنیا سے جہالت دور ہو جائے کلام اللہ سے مسلم کا دل پر نور ہو جائے یہ قرآن ہے ایک نورانی شیشہ اب قرآن شیشو آنا رحمت جو شیشو آ یہ قرآن ہے ایک نورانی شیشہ جو سیدھی راہ دکھاوے جو پڑھے تے عمل کرے وہی جنت جائی پائے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں مجھے عزیز دوستو بزرگو بھائرو
ایمان وارو موحدو مسلمانو مجھے آقا محبوب محمد کریم جا عاشقو پروانو اج تواں اسا پاجے مٹھڑے رب کریم کے راضی کرنا جے لائے ان جے برکت اے رحمت وارے قران جی مجلس میں آیا ہوں یقینا رب اسا کے خالی نہ موٹائندو جھولیوں بھرے پو موٹائندو علماء کرام بزرگان دین کچھ بیان کرے ویا ہیں کچھ اچن تھا رستے میں مختصر ٹائم جے لائے مکھے چے ویا ماں بھی کچھ قرآن مجا گالیوں اواں کے عرض کندو عزیزو انن پروگرامن کے کھیل ائی تماشو نہ بنایو اج ہن محفل جو اگوان ائی سروانو اللہ جو قرآن جے کو بھی مولوی ایندو وہ قرآن کے کھولے پڑھندو ڈسی پڑھندو یاد پڑھندو پڑھندو قرآن قرآن واری گال کندو مولوی بھی قرآن جو محتاج ہے تواں اسا بھی قرآن جو محتاج ہوں الحمدللہ ان نوجوانن اواں جے جسم جی غذا جو بھی انتظام کیو پر تکڑ نہ کیو سیارو جے دیہاڑوا کا بھکھ کان لگی ہوندی ہر کو گھراں بھی کھائی آیا ہوندو جھٹ قرآن جی محفل میں ویندو عزیزو دوستن اواں جے جسم جی خوراک بھی کیا اے قرآن روح جی خوراک بھی کیا ابا ہے جسم مٹی ماں پیدا تھلا کہمو سائیں ایک جسم مٹی ماں پیدا تھلا اواں کے مختصر عرض گالا توجہ کندو چند گالیوں ماں عرض کندو وائز انشاءاللہ عالم سگورا کندا بزرگان دین کندا ہی انسان جو جسم مٹی ماں جڑیلا ان جنس جسم جی خوراک بھی اللہ مٹی ماں کیا کنک ہو جے باجری ہو جے جوار ہو جے چاور ہو جن پٹاٹا ہوجن آلو ہوجن سبزی ہوجے یہ سب مٹی جو پیدائشوں چھو تے انسان جو جسم بھی مٹی ماں تیں کرے رب کریم خوراک بھی مٹی ماں کیا انسان جے وجود میں ایک شے ا جے جو نالو روح یو روح چھائے الروح من امر اللہ روح عرش کا اللہ موکلو اللہ جو حکم ا ان کرے اللہ روح جی خوراک عرش کا قران موکلو جسم جی خوراک نہ تھی دی جسم کمزور تھی دو بڑی امانی نہ کھائیں دا سے چاور نہ کھائیں دا سے سبزی نہ کھائیں دا سے فل فروٹ نہ کھائیں دا سے تڑی ہڈو روزانو روزانو جسم کمزور تھی دو ہی دو جیترے دینے کے خوراک ملن دی توری جسم تازو توانو تھی دو ایڑی طرح انسان جے وجود میں روح ہوا ان روح جی بھی خوراکا ان روح کے خوراک نہ ملن دی تیو بھی کمزور تھی دو حدیثہ محبوب کریم صلی اللہ علیہ وسلم جی انسان جے جسم میں دل روح ہوا الروح من امر اللہ روح اللہ جو حکم اہی اگال بھی عرض کیاں تا بغیر روح جے انسان جو جسم بیکار ہانے روح ہوا ہے اماں چوندو مولی عبدالکریم بیٹھوا حاجی خدا بش بیٹھوا فلانو بیٹھوا فلانو فلانو بیٹھوا تاں ان جو نالو کھندو تا روح تھس ان روح جے کرے یو عزت وارو ا پر جے انسان جو روح نکری ویندو ہانے وہ کھٹ تے مولوی صاحب پیو ہرے بزرگ پیو ہو جے تاں ان کنے چوندو تو فلانو پیو ا نالو نہ کھندو چوندو فلانے جو میت پیو ا فلانے جو میت پیو ائے انسان جو جسم کار آمدا روح سا او اسا روح دی جے کا خوراکا ان کے سا پھٹو کرے چھڑے جسم دی خوراک سا اہی بھی عرض کیا تے جسم جی خوراک نہ ملندی جسم کمزور چیندو ان جسم کے وری بیماری بھی لگندی ہن کہ کے ہیپاٹائز کہ کے دل جو مرضا کہ کے بلڈ پریشر کہ کے شوگر ہانے جے یہ بیماریوں تھیندو تے انن بیمارن جو وری علاج بھی مٹی مو ہے جے دوائیں ہن سائنس ہی بنڈیو ہن انگلش ہوجن ہومیوپیتھی کوجن یونانی ہوجن یہ سب زمین جو جڑا بوٹو ہن انن مو پیدا تھیو ہن وری ان جو علاج بھی اللہ مٹی مو جسم جو کیو اڑی طرح جسم جی کمزور تھیندو ا جی جسم انسان جو بیمار تھیندو ا اڑی طرح روح بھی کمزور تھیندو ا روح بھی بیمار تھیندو ا اللہ سائیں فرمایو تاں جو جسم بیمار تھیندو ان جی خوراک ان جو علاج ما مٹی ما پیدا کیو ا اواں جو روح بھی بیمار تھیندو ا ان جو علاج ما ہن مٹھے قران ما جو کیو
فرمایا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور. اب اے قرآن حق آ نا سب چو قرآن حق آ اج محفل قرآن جی آنا سی جیتن جی گوڑے دائیڑا دوڑن جی کونے یہ قرآن جی محفل ہے. خدا جو قسم ہے ان قرآن کے دل سے لایو یہ قرآن رنگے چھڑی دو جن قرآن سے کے دل سے لاتو قرآن نہ چھڑی دو چھو تہی مٹھے رب جو قرآن اللہ جو کتاب کلام اللہ جو اللہ جو کلام دنیا کے کلامن کو سردار بادشاہ ہانے انی رب کریم پہنچے مٹھے قرآن میں ہن حضرت انسان کی تعریف کیا بی گال تن کارخانے کائنات میں آسمان زمین میں تحت الارض فوق السماء آسمان کا متھے زمین کا ہیٹ زمین آسمان دے وچ میں رب پور مخلوق پیدا کیا ہک قسم جی نہ بن جی نہ ٹن جی نہ دہ نہ سو نہ اللہ نے پورے کارخان کائنات میں 18,000 مخلوق پیدا کیا گھنی ابا 18,000 اینی 18,000 مخلوق ہم کے اللہ ذری پیدا کیو تپو ان کے اللہ تعالی ہتھن سے نہ جوڑیو رب ان کے حکم فرمایا کن تھی پاؤ آسمان ٹھئیو کن زمین ٹھئیو کن ستارہ ٹھئیو کن تھی پاؤ چنڈ ٹھئیو سجو ٹھئیو پکھی پکھن ٹھئیو یہ سجو جان ٹھئیو جیت جلا ٹھیا جانور جن ٹھیا نوری مخلوق ٹھیا پر یہ 18,000 قسم میں ہکڑی مخلوقات جن کے چے ہوئے انسان جو ہی حضرت انسان اللہ انی انسان کے پہنجے قدرت کاملہ جے ہتھن سا ٹھائیو کنو سانا یہ نچے انسان تھی پاؤ تھی پاؤ نا ہی پہ ایڈو پیارو انسان آ رب کریم کے جن کے رب کریم پہنجے ہتھن کاملہ بے مثالی رب جات بے مثال بے مثالی ہتھن سا اللہ انکے جوڑیو آنے اندازو لائیو اے وری جوڑے انکے سونی صورت دائی وری 18,000 مخلوق جو سردار سربراہ بھائی یہ کابی مخلوقا سب تابیو چندر تو اسانجے تابیو سجو اسانجے تابیو جبل اسانجے تابیو ہوا اسانجے تابیو سب ان کا فائدو اسان تھا وٹھون گھوڑو اساں دے تابعو گہو میں اساں دے تابعو کھیر اسیں دا پیو ایو ریل گاڑی اساں دی تابعو ہوائی جہاز اساں دے تابعو سدی مخلوق اللہ ان انسان دے تابعو کرے چری ائی اللہ تعالی پوری مخلوقات میں عزت دنی تہن حضرت انسان کی چو سبحان اللہ. ابھی اسی انسان ایو نا ابا انسان ہو نا جانور تو نہ نا اس انسان ایو اللہ اسا کے عزت دینی اللہ تعالی قران کریم دے فرمایو اے انسان ما تو کے سجے جہان میں عزت وارو بنایو اے سدی مخلوق تو جی غلام کیا سدی مخلوق تو جے تابع کیا سدی مخلوق تو جی کڈھا پر تو کے ما رب جی کڈھ لگنو فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ یقیناً اسا عزت ارنی سے انسان کے کہیں کہ بنی آدم آدم جی اولاد انسان آدم علیہ السلام کے جوڑے ہیں اللہ سے پنجے ہتھن کاملان سا بے مثالی سا جسم جوڑے وری ان میں روح بھی دیں ہانے آدم علیہ السلام جی سکون جلائے وری بی بی ہوا پیدا کہیں ہانے انہوں جو پانے میں ملا پچھو ہانے انہوں میں جو اولاد تھین دی وئی سکڑے چین میں انہوں میں ہکڑو پٹرو وری بن چین میں انہوں میں دیا وری چین میں انہوں میں دیا تو وری بن چین میں انہوں میں پٹرو یہ سمن جی تعداد میں آدم علیہ السلام جی اولاد ہلن دی آئی ہانے ان اولاد مجھوں اسیب یا رب فرمایا تو وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ قرآن تو چوہاں ماں بھی گال نہ چند بٹر منٹر قرآن جو آئی تو پڑھ دو اے چوہی قرآن سچوہاں
اب اچھو سبھی چو قرآن قرآن سچو قرآن حق ہے اے قرآن رب کے طرف آیا اسا پنجے مٹھڑے رب کے کون ڈٹھوا اسا جنت نہ ڈٹھیا اسی جہنم نہ ڈٹھیا پل صراط نہ ڈٹھیا اسا پنجے محبوب کے نہ ڈٹھوا اسا حضور جی صحابہ کے نہ ڈٹھوا ہیں اسا جے کرے ڈٹھوا تے ان مٹھڑے قران کے ڈٹھوا ان قران میں رب جی توحید جو ذکر ہوا ان قران میں محبوب محمد جی رسالت جو ذکر ہوا ان قران میں صحابہ جی عظمت جو ذکر ہوا ان قران میں اہل بیت جو مقام جو ذکر ہوا ان قران میں جنت جو ذکر ہوا ان قران میں جہنم جو ذکر ہوا ان قرآن میں پل سرا جو ذکر ہے انہی قرآن میں اساں کے پنجے زندگی ہلانے جو بھی ذکر ہے ہی انسان معمولی نہ ہے اساں پان کے معمولی نہ سمجھوں اساں اللہ جا حکم منیاں تا ہی انسان وڈے شرف وارو وڈے مقام وارو پر جدے یو انسان جن کے اللہ 18,000 مخلوق جو سربراہ بنایا عزت وارو کہیں سے صورت بھی سونی نہیں سے کی پیدا کہیں تو اسا کے خبر آئے فرمائے یصورکم فی الارحام کیف یشاء او انسان تو کے خبر نہ ہے تو تا پجی محبت پوری کندو تو جو رحم وارو قطرو پانی وارو قطرو عورت جے رحم میں ویندو ہن انی جائے تے کوئی بھی کونے ما تو جی سوڑی صورت پیو اکیلو جوڑیا تھو کہیں صورت نہیں اسا کے سی گلایو تو سی اسا کے کہیں پیدا کیوا بندادن کے کہیں پیدا کیو اسا کے بال بچہ کہیں نہ توحید تے سائیں گلایا ویو درود شریف پڑھو ابا اے مسئلہ تا کہ خبر ہو جائے کہیں کے بھی کہیں کے مسئلو کو شریف پوچھن ہو جائے تا عالم اے مفتی کھا ونی اوتے پوچھے سمجھن جی گال ہوندی ا وائز اے جلسن میں ایڑیو گالیو جے کہ ہوندی نو نہ کڑن جو جگہ خبر بھی نہ ہو جے ماں گاؤں میں جو الائے بچڑن جو یو تا کہ فضاتے مدرسو سامو ا اتے باغ چننا میں مفتی عالم بھی بیٹھا ہیں جے مسئلو تا کہ پوچھنو ا جے کہ تا کہ کہیں مطلب ایک نکڑی شرارت ہوندی ا یا مانو کہ موضوع کا ہٹان ہوندا تا اوا گالا ایک تو کے سمجھ میں نتی چوا انک پیندا سائیں گاؤں میں کے مانو بج لا چھڑ رہن تھا یا گاؤں پر چھڑ چھڑن تھی چھا جائز ہے نہ خبر نہ یہ لفظ کو صحیح طریقے سے کچھ پڑھن وارو ہو جے پڑھے ما عرض پہ کہو تا اللہ جا احسان نتا سے کہ جا احسان اساں کے رب کریم انسان بنائے سونی صورت نہیں وری اللہ انہ مٹھڑے قران جی کڈھ لگن جی توفیق دی مسلمانو مسلمانو اے قران جو محفلو ایے میلا اے ملاکھڑا نتھو تا جے کے گھڑو بھی رب کریم دے رضا دے لا آیا ہو ادب ائی احترام سان وہی قران کے بدھندو خدا جی ذات جو قسم رب ان قران دے کرے ان پوکھن پگڑن تے ونن تے پنن تے گھرن تے برحمت رحمت انشاءاللہ اڈ ہن چوک تے قران دے وڈ پھڑے میہ جی رحمت وٹھیا چو انشاءاللہ شیطان بھجی ویندو چو چو انشاءاللہ شیطان بھڑی وی دو ہانے وہ رب کریم اسا کے چوے تھو تما تہا جی صورت پان اکیلی ٹھائی ایڑی صورت تہا جی ٹھائی جو تہا جنے بار جائیو تو تہا جو ڈسی کرے اکھیو بھی ٹھرن اے وڈیو مخلوقا ٹرین ننڈیو مخلوقا 18,000 قسم جی مخلوق اے وڈیو مخلوقا ٹرین ایک ناری سمجھو ایک ناری مانا باہ جی بی نوری منا نورما انٹری ہے خاکی جے کوئی حضرت انسان تھوڑی گال بھی سمجھائے چھ جاؤں ناری مخلوق با جی پیدائش جن نوری مخلوق نور جی پیدائش ملائکہ اللہ فرمائے تو ماں سمورن مخلوقن کے تاں کے سونو پیدا کیوا جو تو انسان کے دسندے تا کھلن دیں ٹھرن دیں روح وندر تھین دے پر جے کریں جن کے دسندے تا ہاں پھاٹی بو بدصورتا ملائک کے دسندے تا بھی ہاں پھاٹی بو دو حضور فرمائے ماں پانچی زندگی میں
جبرائیل علیہ السلام کے بد دفعہ ڈٹھو سائیں پون جی شکل صورت چاہی حضور فرمایا ان جا قدمہ زمین کا ہیٹھا سر آسمان تے ہو ایک پر سج لہن واری جائے تے بولے بیو پر سج ابھرن واری جائے تے پوے پیو تو ڈسے تے دہل جی ونے پر حضرت انسان تو جے اگے ہچے پیر جی شکل میں ابے جی شکل میں نیانی جی شکل میں ماں جی شکل میں مرشد شکل میں بچے جی شکل میں اچے تے تو ڈسی ہاں تو جو ٹھری یو کہیں ٹھایو ا گالایو تو سیں سب گالایو کہیں ٹھایو ا اللہ کوئی اللہ جا اسی گن گن گایو یا نہ گایو ان جی بندگی کیوں نہ کیوں ہانی ان انسان کے رب چوے تو بانا تو پنجے جسم میں نظر کر پنجے جسم میں وہ مولی صاحب حاجی صاحب پیر صاحب پنجے جسم کے تو دس تو تب ما رب تو نہ وسری سکو فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورۃ ما شاء رکبک او انسان تو کہ کیڑی شے ما رب کو پرے کرے چھجو ما 18000 قسم جو مخلوق ما تو کہ سردار بنایو تو کہ سونو بنایو میں پوری مخلوق کے سونو نہ بنایو میں تو کہ ما پنجے ہتھن سا ٹھایو تجھی صورت سونی ٹھائی آسمان تجھے لائے زمین تجھے لائے سج تجھے لائے چنڈ تجھے لائے ہوا تجھے لائے گرمی تجھے لائے سردی تجھے لائے سجی مخلوق تجھے تابع کرے چھجم جہاز ریلوں موٹروں تجھے تابع ہاں ہوتا کھوڑا گوں میں ہاں اٹھ سب تجھے تابعدار پر توکھے مانچے ہو تو تو مو جو تابعدار رہے وہ توکھے ماں رب کریم کھاں کہیں پرے کرے چھجو آجو پنڈیا میں پنج دفعہ نماز بھی نہ تھو پڑی اسا چاندو ادا اللہ غفور رحیم اسی ادا نماز پڑھندو چاندو نا نماز پڑھندو اچ سی اللہ غفور رحیم واقعی غفور رحیم ابا روزو رکھندو اچ اللہ غفور رحیم بابا قران دی تلاوت کئی تھی چ اللہ غفور چاندا ہوں نا امن اللہ غفور رحیم ادا واقعی اللہ غفور رحیم او اللہ غفور رحیم تا نہ نماز پڑھوں نہ روزو رکھوں نہ حج کیوں نہ زکات دیوں نہ قران جی جو ہے تلاوت کیوں نہ پاڑے اوڑے وارن سے ہمدردی کیوں نہ غریبن یتیمن تے مسکینن مدد کیوں نہ دین وارن جی کڈ لگوں بس اللہ غفور رحیم خدا اللہ غفور رحیم بھی ائے اللہ رزاق بھی ائے اللہ رزاق بھی ائے نا رزق کیر دیوا سائیں بدھایو نا رزق کیر دیندوا پو ایہ کہیں چیو سے ما نہ کمائندم اللہ رزاق سے ما سے کم نہ کندم اللہ رزاق یہ کہیں چیو اے اللہ اور جی غفور الرحیم یہ رزاق بھی ا یہ ستار بھی ا تے یہ غفار بھی ا یہ قہار بھی تا ہے نا سدی مخلوق تو جی اسا دے کڈھلاتے ہیں اے اسا کے حکم کہیں خود نبی کے حکم فرمایا وامر اہلک بالصلاۃ وامر اہلک بالصلاۃ واستبر علیہا لا نسالک رزقا نحن نرزقک قول عاقبۃ للتقوا انہی قران متو پڑھا ان قران جو ایتو ہے جے کرے تاں کے عقل اے دماغ آ ہے پڑھل آیو تو قران جا سندھی میں ترجمہ لکھنے حضرت سید تاج محمود امروٹی رحمتہ اللہ جو سندھی میں ترجمہ ہوا حضرت سید بیر وارے رحمتہ اللہ جو سندھی میں ترجمہ ہوا اردو وارن لا اردو میں پشتو وارن لا پشتو میں تاں روزانو ہن جی تلاوت کیو روزانو ہن جی تلاوت کیو ہنن کے دسو خدا جو قسم مرندا ویندو اسی مرندا سی مٹرا مائٹرا عزیز قریب رشتہ دار چھڈے ایندا پر ہی قران قبر میں ساڑی آنے تو میاں آگے تا عادت ہوندی رمضان میں مانو مسجدیوں بھر لی ہوندی صبح جو سب قرآن پڑھن دا سجے سال میں تو کو نہیں دا رمضان میں مسجدیوں وری بھر لی ہوندی قرآن دی تلاوت تھی دی ہی آنے تا اللہ سے رام فرمائے نا موبائل شیطان ایڈو کم سارے چلو آجو ہر مانو جی اکی موبائل میں آگے پوڑو آ قرآنو آ قرآن دی تلاوت نصیب کرے نتی تے عزیزو ہی قرآن ماہ بیلی تھی دو قبر میں حدیث پاک کے اندر ایندو امام کائنات محبوب کائنات محبوب رب العالمین سب چو صلی اللہ علیہ وسلم فرمایو جن انسان مری وی دعا موت ایندو نہیں دعا اے جان جو ائے جے میں اسی لوں تا نہیں او فانی ا ائی عارضی
آخرت وارو جہان وہ باقی بیا ہمیشہ بیا تجربو ہے مشاہدو گزارے تو اساں جا ابا دادا پڑا دادا گوٹھ جا وڈیرا سربراہ جنج نالن سا گوٹھ اج بھی آہن مانو کون ہنے تے اللہ والے بنے چوا شہنشاہ ہے کہ بر کسرش ہزاراں پاسباں بودے شہنشاہ ہے کہ بر کسرش ہزاراں پاسباں بودے کنو بر کبے گورش کلاگاں پاسباں بینی آو شیخ سعدی رحمت اللہ علیہ فارسی میں عجیب نصیحت اساں کے کہیں چے تو کئی شہنشاہ کئی بادشاہ کئی دولت مل کئی خزانن جا مالک کئی بنگلن والا بھانگلن والا جے کے چوگرد ہزار چوکیدار بیٹھا ہوں دا ہیڈو گن بلیوں بیٹھا ہیڈو پسٹل جلیوں بیٹھا ہیں کہ دروازے تھی بیٹھا ہیں کہ باروں کوٹ تھی بیٹھا ہیں حفاظت کرن دا حاجی صاحب جی حفاظت تھے دی مولوی صاحب جی وڈیرے جی سید جی سردار جی حفاظت تھے دی اللہ جو آروبانے چوئے تو خبر نہ پائی روح نکریو سب اتے دنگ رہ جی شہنشاہ ہے کہ بر کسرش ہزاراں پاسباں بودے کنوں بر کبے گورش کلاگاں پاسباں بینی او بادا عزیزا او مجا دوست مٹھا بھاو کئی شہنشاہ کئی بادشاہ ان دنیا میں چھڑے ویا اڑ قبرن میں پیا تھی ونی قبرن جے متھوں سو کاون جی کانکا لگی پئی او جہاں اے برادری نماند بکسی دل اندر جہاں آفری بندو بس شیخ سعدی چے تو او مجا بھا او کلمے وارا او محمد کریم جا غلام او حضور جا عاشق پروانا سب عاشق ہوں نبا جے کہ عاشق ہیں ہاتھ تو متے کیو جے ہاتھ تو متے کیو ان کے ادب جی تقاضا یا تو سب وے ہو مہمان پوچھن والے سامنے آیا ہوں بندو کیا انشاءاللہ جی زیارتوں بھی تھیندو اے بیان بھی تھیندا انشاءاللہ مانی آوا کے پنجے ٹائم تے جو مقرر جڑوا انہاں کہیو نا انہی ٹائم کو اگے گرو تو اسا کے نہ ملندو انہی ٹائم تے مانی ضرور ملندی دیندو اللہ رضا کا پتہ نہیں جندا اللہ وارو بانے چو تھو جہاں اے برادری نماند بکسے دل اندر جہاں آفری بندو بس او مجا بھا او کلمے والا او کلوڑا او دایا او کولاتی او لغاری ہاں او چننا اللہ وارو بانو چوے تو او مجا بھا ہن جہاں نہ کیسا بھی وفا کا نہ کئی تھی کئی آزیں ان جہان کیسا بھی وفا کان کیا وہ تو انی جہان کے چھو چمپڑیو پہ ہوا کوڑ انی جے کرے تھگی انی جے کرے ظلم انی جے کرے جوا انی جے کرے حرام کھائیں سود کھائیں کھیرن جو کا خدا کھائیں تو انی کے چھو چمپڑیو پہ ہوا جہاں اے برادری نماند بکس دل اندر جہاں آفری بندو بس وہ تو دل جہان سا چھو جوڑیا دل انی سا لگائے جو کو جہان جو جوڑی دڑوا ابا جان جو جوڑی دل کے رہا اللہ کو دل کیسا لگائیں کھپے اساں دے متھوں ہوں جو محبوب محمد کری جڑی معراج تے ویو نا کاڈے سہی کاڈے ویو ہو کاتھے معراج تھو چو عرش کا متھے عرش کا متھے معراج تھو رب کریم جو جڑے مجھے محبوب کے دیدار تھو چو سبحان اللہ اللہ سائیں فرمایو مصطفی محبوبا تو کے تما دیدار کرایو نا ہانے موٹی وی دے امت تو کو پچھا گندی سائیں رب جو دیدار کریا وا اساں جلا چھا کھڑی آیو وا پوئی توفو جائیں تو چھا جائیں تو توفو جائیں تو ونی امت کھے دی ابا ایم پی اے صاحب مولی صاحب رے کو توفو موکلے خوش تھی دو نہ تھی لو منسٹر صاحب سے وزیر اعظم صاحب وزیر اعلی صاحب کہیں دے بھی توفو مکلے تو حدیو توفو مکلے تو کیڑو خوشی دو گوٹھن مو دین دو بابا وزیر اعظم مارے توفو مکلے کو افسوس ہے ارمانا جو مٹھڑے رب کریم جے توفے جو ساتا کے قدر ہی کونے چو انشاءاللہ قدر کندا سی چو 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 انشاءاللہ ادا ہی وائزن جو جلسو آئی وائز وائز مانا نصیحت ادا فلانی جاتے وائز دو وائز وارا نصیحت تا نصیحت کچھ پرائے ونیوں نا ਇਹਨ ਤਾਂ ਗੱਦ ਥੀ ਨਮਾ ਚੁਕੜਾ ਨਹੀਂ ਇਹਦੇ ਰੋਡ ਕਛੇ ਵਰੀ ਕੁਝ ਬੁਝੂ ਮੋਲੀ ਸਾਹਿਬ ਗਾਲ ਬੁਝਿਆ ਜੇ ਤਕਰੀਰ ਸਹੀ ਮੋਲੀ ਸਾਹਿਬ ਵਣ ਭਜਾਏ ਛਿਆ
تین ٹڑکائے چھڑے بس یہ گال یاد نہ ہانے مولوی صاحب جے کا ذمہ داری ہی ان گال اواں تے پہنچائی ہانے یا تا جی ذمہ داری ا تا بن تے پہنچایو اے عمل بھی نہ کیو اے پون پہنچایو بھی نہ کر قیامت دی جواب دیندا اسا کے پیدا کہیں کیو اسیں کہیں کیو رب فرمائے تو یا ایوہ الناس یا ایوہ الناس یا ایوہ الناس او انسانو صدقو کرے چو سب جی رب چو جی رب یہ قرآن جے ذریعے اللہ اساں کے صدقو کرے یا ایوہ الناس او عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لكم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون او انسانو صدقو کرے رب صدقو قرآن جزری او انسانو جی مجا سونا رب چوے تو او بدو عبادت کیو چھا کیو بندگی کیو بانپ کیو غلامی کیو سہی کہیں جی ربکم جو کو تہاں جو رب اساں جو رب کیرا کیرا اساں کے اناج کیر تو دے تہاں جو دو سہی کڑکن میں اساں ہر رکاتا ہیں بج چھٹا ہیں پانی دینا ہیں سہی بھیوریا باننیا رب کی رزق لے تو اچھو تمہا قرآن جے ذریعے سمجھائیں تو رب کی اللہ فرمائے تو فلینظر الانسان الى طعامه انا سببنا الماء سبا ثم شققنا الارض شقا فانبتنا فيها حبا وعنبا وقصبا وزيتونا ونخلا وحدائق غلبا قرآن جی آیت پڑھیم نا اللہ فرمائے تو انسان جے کو تمانی کھندو انا جے کا سوائے تو جو گزارو کو نے صبح جو بن رگڑیو منجن جو بن رگڑیو شام جو بن رگڑیو انی مانی جمال اچے چھبیے تے نا چاورن جو وٹو چاورن جو تھال تجھے سامو اچے نا کوئی ڈے ٹکی دے تب ما رب تو کہ یاد اچی اند میں سائیں مانی کیے نہیں پلی انظر الانسان الى طعامه انا سببنا الماء سبا ثم شققنا الارض شقا اللہ فرمائے تو کنک جلا باجری جلا کمند جلا پھٹن جلا ما اللہ آسمانن کو پانی تو وہایا کاتوں اللہ فرمائے تو ما آسمانن کو برف جی شکل میں برسا جی شکل میں یہ پانی جبلن تے پہتو جبلن پہاڑن کا وسندو آئیو رڑندو آئیو یہ پانی پنج ندی دریاہ میں پہتو پنج ندی کے ڈیم میں بنتھو ڈیم جو دروازو کھلیو سندھو ندی دریاہ میں آئیو سندھو ندی دریاہ میں جوئیں تجھے سندھو دریاہ میں آئیو سندھو دریاہ میں وری پھیٹر واہ میں آئیو وری پھیٹر واہ میں جوئیں ڈنگڑے واہ میں آئیو ڈنگڑے واہ میں کلوڑن جی دائن کلوڑن دائن جی دواہی میں آئیو اللہ فرمائے تو بانا پوڈر کھنی پنجن جرے بندے پہنچن تو جو کما آسمان وارو پانی پہنچانو مو جو کما پانی اساں گلے ہی داؤں پانی کے اساں کوڈر کھنی نہ پنجن جرے داؤں او آسمان جبلن تے پانی وسن وارو رڑندو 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 ہن ڈنگڑے وام تھیندو ہن وائی وام تھیندو اساں دے جرے بندے پہنچی کیر تو پہنچائے سم شککنا الارض شقا سائیں آسمان ماں پانی تو جوا ہے چھڑیو پر رز زمین تا اسا ہر کہیں دا ہوں اسا ان کے ٹیکٹر وہاں دا ہوں رب فرمائے تو ننہ تو جی زمین کے پنجن جریبن کے بن جریبن کے ماں رب جبل بنائے چھڑے ہاں تا تجا گھوبا بھی بدی پوین ہا ان زمین کے ماں نرم بنائیو آنے ہر تو جو کہیں کمہ تا زمین کے چیرن ماں اللہ جو کمہ زمین کے کیر تو چیرے ثم شققنا الارض شقا فانبتنا فيها حبا وعنبا وقصبا وزيتونا ونخلا وحدائق غلبا اللہ فرمایا تو ہانے نہیں تجھی زمین میں تو ون من کھن زمین جو بج جو کنک جو من کلے تے کھنی جریب میں سٹے آ انی زمین میں ہزارے کیڑا پیا ہا جیت پیا ہا پر ما اللہ فرشتن کے حکم کیو ان ابا نے مجھے محنت تھوڑی کیا ہانے یہ محنت سایو نہ کندو ماں سے ہانے تاں ہک ہک دانے تے تاں حفاظ
हिफाजत वारा बणजी वियो हाणे जमीन के तैयार करे फसल के तैयार करे हाणे कणक जरी पंज औज ते पोती अल्लाह फरमाए तो तू सडे ते मणो आए है हाणे मां 10 मणन 20 मणन जो मालिक करे छियो मां अबा कणक जरी लंदी आ असा हिफाजत ला रखदाऊ ना गुंदिन में अजकल वरी टीन जो निकियो न गुंदियो उनमें सटोंदा या पल्लियो पो छेन महीने कढदाऊ तर भी गडहड़ो सिवी खाई विंदी आ पोरी दवा वेदाऊ निम जा पन्न वेदाऊ अल्लाह फरमाए तो पंजी हिफाजत में शै थी पो भी उनके जीत खाई था हे ता तू जमीन में जीतन जे हवाले करया है या मजी हिफाजत में हुई पोइनी जमीन मां कणक भी पैदा किया मां अंगूर भी पैदा किया मां तरकारियों भी पैदा एक एक सब्जी जो अल्लाह नालो तो आ भिंडियो भी मां तुरियों भी मां वांगण भी मां लीमा भी मां हां बसर भी मां पैदा कयम टमाटर भी मां पैदा कयम तू जो जरेब तो आहे त हिक जेड़ो पानी भी सागो थो दे पर कुछ हिस्से में टमाटर तो रहे उन जी शक्ल पहजी कुछ हिस्से में भिंडू तो रहे उन जी शक्ल पहजी अल्लाह फरमाए तो यो रिज़्क मां थो जाए पियो अठन किस्म जो ताम थो जाए पर अल्लाह तुझे ला ये रिज़्क पैदा कयो पर तुझे इन जमीन में वारी बा रब बाग भी पैदा किया गाह भी पैदा किया आखिरी लफ्ज समझो साईं कणक सा खाऊं जुअर खाऊं बाजरी खाऊं चावर खाऊं टमाटर खाऊं सब खाऊं गाह तो कोन खाइंदा हूं अल्लाह फरमाए तो मां ता जला गाह भी पैदा किया गाह गाह जो जिक्र भी न कुरान में थव सावल सही आछो पैदा की अल्लाह फरमाए तो तू आशिक हो चाहे जो तू आशिक हो लस्सी जो तू खीर जो प्यासी हाने खीर जे लाए गऊ वठंदे में वठंदे बकरी वठंदे हाने जे कने मां गाह पैदा न कया हा ये तुझे खीर जे लाए में हूं गऊ पैदा कया हा तू जमीन तुझी खलक तो जो खोराक सब उए खाई वन हा इन करे बन ने बारन सा जमीन में अबम मता अलकुम वले अनामकुम सब शयो तुझे लाए गाह वरी तुझे जानवरन जे लाए अब जानवरन के डोंदा हूं अगे उनके मेन के पो उते उन में जो खीर इंदो आ नहीं दो केड़े किस्म जो हुंदो आ हां सही खबर काने हो जा असा मथो आणो दादा ता भी थोड़ो हाथ कर जबान से हे पंजन मणन जो सेरा यो हा ये लोजू था हेतरी जबान आई नथी ले अल्लाह फरमाए तो गऊ जे खीर दे थी तो के हाने खीर मा लस्सी भी ठाए तुजी मर्जी चाय ठाए तुजी मर्जी धोरो ठाए तुजी मर्जी ये गाह तुजी जमीन जे ला पर अल्लाह फरमाए तो वफिल अलाम लैबरा नुस्कीकुम मिम्मा फी बुतूनहा मिम बैन फरसियू व लबन मिम बैन फरसियू व दम लबनन खालिसन साइगन लिशारबी ओ मुजा मुसलमान भा अल्लाह एक को जे न बच्चे को समझाए बो आ अमर बच्चे के समझाए दिया न ई रब मिठरो करीम असा गुनाहगार बन के समझाए दो अल्लाह फरमाए तो जान गा तू जला जानवर जला पर तू में धारिया गऊ धारिया बकरी धारिया इन गऊ में भी इबरत थी वफिल अनामे ला इब्रा इन जानवर में भी इब्रा साई केड़ी इब्रा अल्लाह फरमाए तो वफिल अनामे ला इब्रा नुस्कीकुम मिम्मा फी बुतूनहा मिम बैन फरसू व दमिल लबनन खालिसन साइगन लिशारबीन अल्लाह फरमाए तो आने या गऊ तुजी गा खाए थी ड्रब खाए थी ओलड़ खाए थी सुका गा पन खाए थी मशीन उन जी एरिया वो खाई वने थी पई जरी पेट में वने थी अंदर मा फिल्टर रखियो आ जूस निकरे थो फिल्टर मजा वरी जारियो अंदर जानवर में रखियो तम अंदर खून भी गाढ़ो आ गोबर आ हां फोसा भी अंदर हन जो रंग साओ आ उन जी धप्पा हेडो खून जी धप्पा अल्लाह फरमाए तो इनी खून ए गोबर जे फोसन जे विचों विचों फिल्टर रखी सफेद खीर देण वारो मां अल्लाह चो सुभान अल्लाह दादा चो सुभान अल्लाह अल्लाह जी तारीफा अल्लाह एक एक शय समझाईया तो इंसान हो या भी मुजी नेमत थव ये गऊ भी मुजू नेमतू थो वो खीर भी मा पियारो हां आसमान को पानी नाजुल कयम हां जमीन में ता के चीरम आई ता जला हर शय फसल कयम वो भी मुजी खाओ ए मुजो नगायो तो उन के छाचे बुआ नीमक मुर्दा अचिया
پون کے نیمت کے مطابق اساں کنجو کھاؤں تھا گل ہے کون دا جے کہ اللہ جو کھائن دا وہ تو جے جو کھائے جے انہی جو نعرہ تکبیر شان مصطفی علماء حق علماء دیوبند جمعیت علماء اسلام کھاؤں اللہ جو تھا تب ان جو گائیو نا پوا اللہ جو دینل توفو محبوب کریم محمد کریم کے جے کو ملیو وہ گھنی نماز ملیو نہ سہی 50 ملیو سونا میٹھا 50 ملیو 50 نماز 50 محبوب تو جے وینے امت کے چویں تما معراج کرے ہاں ست آسمان گھمیا ہاں سدرۃ المنتہا گھمیا ہاں عرش مولا تے ویم اڑی جائے تے جاتے کو طرف ہی کون ہو ماں پانچے اکھن سا کنن سا وہ تقدیر جو کلمن جا آواز ابو دہا سائیں ایڈے مکان میں پہتے رب کریم جو دیدار کھڑی آئیں تا سان جلا چھا کھڑی آئیں محبوب ہے تو جی امت جلا توف ہوا چوین ونی نو نمازا پڑھو پنج سواب پنجاہ جو دن شدی ان الذين آمنوا ان الذين آمنوا وعملوا الصالحات انا لنجزي اجر من احسن عملا اولئك لهم جنات عدن تجري من تحتهم الانهار عزیزو عزیزو یہ زندگی عارضی ان زندگی کے سنواریو اللہ جو واسطو تھو کچھ بھی کونے دنیا میں اکھن جگہوں ڈسوں دا ہزارے لکھن کروڑن جا مالک بری تھان پویوں جھگڑا ہے جھگڑا فساد ہے ان قرآن کے چمڑی پو پنج وقت نماز جی پابندی کیو حلال کھاؤ بچڑن جے متھو تا حلال کھارایو تا یو بھی خیرات آتا ہاں جو قرآن وارن جکڑ لگو مسجدن کے آباد کیو نبی سے فرمایو پوری روئی زمین میں بھلی بھی بھلے جائے مسجدہ برے میں بری جائے بازار بازار میں ہوں مسجد نہیں ہوں اللہ تعالیٰ تعالیٰ اسے دروازے سے جھکڑ کی توفیق دے جن نوجوان ہی پروگرام رکھو کو بھی مفاد کونے کو بھی انعام ان کے کون ملن کا وڈ پر پگ کار ملندی صرف ان کرے خرچ بھی کیا تھا چندہ کرے ان مانن کے سجو تھا تو قرآن جو وائز بدھائیں یہ وائز نصیحت اواں کے کیر کرنا ہے چو عالم یہ عالم اساں جا محسن ہیں جو اساں کے وعدہ بھی کرن نصیحت بھی کرن جنازہ بھی پڑھائیں ہاں عید بھی پڑھائیں روزہ بھی رکھائیں اساں کے چوانی اساں جا جو کلمہ بھی پڑھائیں نیکا بھی پڑھائیں پو اساں وری وقت تے ٹھپے مال عالمن کے بھجی ونو پو اساں جے حیا ونی بیا ای نشانی اللہ حیا دے ان عالمن سا گڈ رہن دی توفیق دے نبی سے فرمایا العلماء ورثۃ الانبیاء یہ عالم نبین جا وارث ہیں حضور فرمایا جے سا تو جی محبت دنیا میں ہوندی قیامت دی ان سا اوتھن دے ظالم سا چور سا لٹیرے سا محبت ہوندے قیامت سا ان قیامت میں ان سا اوتھن دے جے عالمن سا محبت ہوندے تے کل قیامت دی عالمن سا اوتھن دے اللہ تو اسا جو حشر نشر قیامت دی عالمن سا کرے جے کو ما چیو پنجی بارگاہ میں رب مقبول ہے منظور فرمائے وا آخر دعوانا ان الحمدللہ ماشاءاللہ سب دوست جے محبت سا بیٹھا ہوئی نہیں محبت سا بیٹھا رہو تام جو بندوبست چلا اگر میں تام جیندو ان کے بعد میں نماز سیدھی ماں پنجن انتظامی آوارن کے خاص کرے جے کہ اساں جا برادر دایا ان کے گزارش کر دوستو نے پہلے دکان دے ونجو جلدی میں مانی کھنی اچو جماعت کے مانی کھرایو ان کا پو نماز سیدھی نماز کا